سميان أمرارحان كتما مقالن شوعتين كفلا كتمان دك أنستيو مقصلت أكللاو مدرخ وفرزبت نبيهراو برست بزب المري حسب مدرخ زت ساليت أن حلافيت كتتلن دقافن دك أنستيو كتما مقالة ويزرو كيدان تسفاي كم دك أنستيو دابنا كنت أناخري قبايلن سميان نخون أمرارحي نخون كم دك أنستيو هلونا أنا لقبر قالسي بزخون يخون معك أنا فلا كلنا أي خلي مالتي أفلا لا يسللي بالندمة لا حدا متينا حدا تحساسبه حزنا ودانا نتناخر نمكت صلاتنا نطفئ صلاتنا طفينا هلونا نرغاغص هلونا نرغاغص تخوينا ግን ተተወዲውና ጥራሕዩ ኣብ እዋን ኩናት በቀዳምነት ተጠቃዕቲ ዝኾና ደቂ ኣንስትዮ ምዃነን ዝገለጻ ኣዶ መንበር ማሕበር ደቂ ኣንስትዮ ዞባ መቐለ ወይዘሮ ርግብ ኣብርሃ ሕዚ እውን ነቱ ገጢምና ዘሎ ሓደጋ ጽንተት ንምምካት ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ተዋዲድኻን ተናቢብኻን ምስራሕ ከም ዘድሊ ሓቢረን ሃመይ ገርና ኸዝነን ሰራሪ ልልብልዩት መድረክ ተፈጢሩሉ ኣሎ ቀኒዕና መኸተና ጠንኪርና ንመክት መጺና ንዩ ሓይሊ ተማሊ ጆኖሳይድ ልፈጸመልና ኸዚ ግን ስር መሰረትና ከጥፈእና ስለልኾነ ኣብዚ ኣነስ ምርክብለክን የልደሊ ኣፈ ጉባኤ ቤት ምኽሪ ከተማ መቐለ ወይዘሮ ኣበባ ኣብርሃ ደቂ ኣንስትዮ ደጀንን ግንባርን ኣተኣሳሲርና ገጢምና ዘሎ ሓደጋ ጽንተት ንምምካት በብዘለናዮ ዓውዲ ተወዲብና ክንቃለስ ይግባእ ኢለን ተሳተፍቲ እቲ መድረኽ ብወገነን ደቂ ኣንስትዮ ዘይሳተፋሉ ቃልሲ ፈጺሙ ክዕወት ከም ዘይኽእል ብምሕባር ሰብዋና ተቃልሲ ኮይነን ተወዲበን ብምቅላስ ህልውናን ከም ዘረጋግጽ ኣብርሄን ኣብ ዓድና ብሰላማዊ መንገዲ ሰሪሕና ክንነብር ኣይፈቀድልና ይጽላእትና ስለዚ ዝኸኣልና ይኹል ገይርና كم ننبر نسرح مالتي تماجما موتا يقريناي كقتلنا كدوفرنا مسدقنا مسبعلنا انتهر تريرنا زي تقاليسنا مين مفتح يبلنا تريرنا هنقالس لنا دق انستي زي ولو علامه اي عوتن زي مسمر حوحات صحيفو سنيدو زقمطيو بتغبار دما سيو زغلص ازاغوان سيت زيا لكعت سرعات على حدقة سلازنورة تسأقم تقاريدو نيرويو حز قن منقستنا مليسنا لنا حزوون منقستنا خريئنا كخئل اللوو نحنا نحن ودبن نخالئين لنا يكونان نمثلنان نروحانان تقراي بين إيرانا ويبسيح حيزنا ويوصلوا قالوا ندحريت نخين ملست زنورانا خنقصلي نخنقالس زلنا زو الحساب يزلني أنصار سرعات بلصقنا نهلونا نخنقالس خوينا تحدن وسان النجار وداعتنا تناخرنا إلى خنقالس